صابر حسین رٹا صاحب تارے سامنے شہنشاہ ایک سید مسائل ذاکر مسافر ہے شام زوار سجاد حسین بلوچ صاحب ایک تفرن پہ بعد خطیب آل محمد جناب مولانا وزیر حسین کانجی صاحب اوہ تافر میں سنت بعد ذاکر آل محمد ناب آصف عباس حسینی راکٹ اوہ تافر میں سنت بعد شہنشاہ ایک سید و مسائب ذاکر مسافر ہے شام زوار حسین عربی صاحب اور زوار حسین عباس بٹی صاحب اکٹھے پر سنت بعد ذاکر آل محمد ناب مجاہد حسین منگور صاحب اوہ تافر میں سنت بعد سید آکرین سید غلام شبیر شاہ صاحب جلال پور کاکی آلے اور ذاکر سجاد حسین بلوچ علی پور آلے اکٹھے پر سنت بعد سید آکرین سید کشور حسین شاہ صاحب اوہ میں سنت بعد ذاکر آل محمد جناب محسن عباس چوٹی زرین آلے اوہ تافر میں سن مولا دے مدہ خان کو اپیل ہے مہربانی کریں حاضر لوان تاکہ سارے نیازری او ہو جائیں دعا کریں لہور امام زمانہ علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم قل لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساعت و فی کل ساعت من ساعت لیل و نہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل الوائل حتی تسکنہ ارزکا و تمتیہ فی ہا طویلا یا رب محمد و آل محمد واجل فرج قائم آل محمد صلی اللہ محمد و آل محمد آل محمد دی عظمت دے اونچی آواز نال صلوات پڑھو مجمع کافی ہے صلوات پڑھنا عظیم عبادت ہے جویں دربار سونے جویں دربار دے وارے سونے سونی زبان نال سونی صلوات اونچی آواز نال پڑھو مجلس دی قبولیت واسطے اپنے اپنے گنہندی بخشش واسطے ہکی صلوات پڑھو اونچے آواز نال صلوات کوئی ذاکری دعوی نہیں کربلا تے شام دا زوارا ہر ازادار دا ہر ازاکر دا نوکرا میں اپنے آپ کو خوش نصیب سمجھ جاؤں جو اتنا دیر میں ممبر حسین تے بیٹھا کیوں بابا ہر بندے دا ہر عزدار دا بڑا قیدہ ہوندے ہر بندہ گناہ گار ہے متا آل محمد زاکران لی لسٹے چنا عزداران دی لسٹے چنا چلکھن ہر عزدار دا نوکران ای مجلس دا ہر زاکر بانی ہے اگر اجازت ہوئے تو میں اپنے ٹیم دے اندر نماز حسین شروع کرنا چاہتا ہوں زندہ سلامت رہو مکانی عزدار ہو دور دور تو ٹر کے علی دیاں اجڑیاں دھیاں نو برسدے وڑے یہ مجلس جتنا سید بیٹھن سیدو بڑے خوش نصیب ہوئے جو اسا امتی تواڈی ڈاڈی دا تو کو برسدے وڑائے ہیں ارمان ہکو گل لے روان والے او بی بی دا ارمان ہے جندا ہک ڈیے چ 72 کٹھے پر چاون والے ہک نہیں آیا میں بسم اللہ کر رہا مکانی نہ کر رہا خلوص نیت دلال ہی دروازے تو آ کے پن مدینے والے سید خیرات کیویں نہ دے وے آپ دا کو رت رو نماز ضرور پڑھی کر میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا اے نماز
سوکھی نہیں بچائی بھائی حسنین عباس بھائی مظہر عباس بڑی اوکھی نماز بچائی علی دی امیا اور مقام دی تیاری کر تے میں ہی کی ادو غیر بہن
خدا